ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار لا إله إلا الله لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ الہی تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضیٰ سوز صدیق دے۔ الہی دلوں کو مرکز مہر و وفا کر، حریم کبریا سے آشنا کر۔ جسے نان جمی بخشی ہے تو نے، اسے بازوئے حیدر بھی عطا کر۔ الہی دل کی آرزو ہے اگر منظور